Bonjour à tous et à toutes. في la vidéo ديال البارح درت لكم un cours de mécanique. Donc j'ai reçu pas mal de commentaires où غنجاوب على quelques-uns de la vidéo ou le reste غنجاوب عليه في les prochaines vidéos. Donc parmi les commentaires واحد les commentaires اللي كيقول لي فيه il y a pas mal d'erreurs. Tu n'as pas parlé du rôle de l'arbre à cam. Alors, pour moi, c'est pas une erreur. Je m'ai dit à l'arbre à cam, c'était parce que Brit ندير une vidéo اللي simple اللي أي واحد ما كيفهمش في la mécanique غيتفرج فيها وغيفهم un petit peu le fonctionnement ديال un moteur 4 temps. Donc bien sûr كاين بزاف ديال les détails اللي ما هضرتش عليهم وإلا عندكم des questions vous pouvez les poser وإن شاء الله غنجاوب عليهم. Donc بالنسبه للرول ديال l'arbre à cam هو بحال une sorte de tige. Donc كيكونوا فيها des bosses وشادين على des culbuteurs. Donc les culbuteurs بحال هكذا, je sais pas si vous voyez. Donc le culbuteur فاش كيدفع la soupape, donc la soupape d'admission كتحل. Donc هذيك la soupape d'admission ملي كتحل كيدخل الكاربوران. هذاك الكاربوران ملي كيتريشوفا كدار ليكسبلوزيون ايتترا il est brûlé ملي كيعاود بغى يخرج شنو اللي كيخرجو بيان سور هذاك الكولبوتور لي لور باسكو كتكون اون سوباب هنايا اون سوباب لور. دونك هذيك لا سوباب اللي فاش كيعاود يدفعها لو كولبوتور كتحل. دونك لا سوباب ديشابمون كيعاود يخرج من هذاك لو غاز كي برولي. دونك فوالا. Pour le reste de le commentaire, il y a son rôle à monte 2 descend 2 sur le piston. La partie de le commentaire ما فهمتهاش, mais en tout cas ماشي l'arbre à cam ماشي هي اللي كتهبط ولا كتطلع le piston. l'arbre à cam كتحل à cam pardon كتحل ولا كتسد les soupapes. Donc la troisième partie de le commentaire, les soupapes, il y a deux types, admission et échappement. هذا شرحتها في la vidéo اللي قبل. J'ai expliqué qu'il y a deux types de les soupapes, donc les soupapes d'échappement, les soupapes d'admission et les soupapes d'échappement. Ou pour chaque soupape شرحت لها شنو هو le rôle ديالها. Donc فاش قلت la soupape d'admission كتخلي le carburant يدخل, donc avec le processus il est fait, réchauffement, explosion, etc. فاش كيعاود بغى يخرج من la soupape من le trou. En fait les soupapes شنو هما كيكونوا بحال une sorte de بحال des tiges هكذا, وملي يتدفعوا en fait كيحلوا هذاك le trou ديال donc l'échappement. ملي كيتحل هذاك le trou كيعاود يخرج le carburant. Ou la dernière partie de le commentaire qui est les moteurs 4 ans, donc 4 cylindres, c'est complètement faux. Les moteurs 4 ans, mais forcément des 4 cylindres. Les moteurs 4 ans qui sont des moteurs bicylindres, c'est-à-dire un dôme juge des cylindres. Alors un autre commentaire, la bougie s'allume toute seule. Non, ما كاينش حاجه كتشعل بوحدها. en fait كاينه بحال une sorte de bobine. هذيك لا بوبين هي كتولد واحد لو شون ماغنيتيك. هذاك لو شون ماغنيتيك هو اللي كيبيرمي لا بوجي باش كتعطي ليتانسيل, وهذيك ليتانسيل كتعطي ليكسبلوزيون. دونك يسيفي باش لا بوجي ما تكونش خدامه ولا ما يكونش لو كورون باش هذيك لا بوجي ما تعطيش ليتانسيل. Donc voilà. وكاين d'autres commentaires قالوا لي فيهم ما شرحتيش la différence بين un moteur de temps ou moteur 4 temps. Bien sûr في كاع les enfin une vidéo ديال 5 minutes ما يمكنليش نشرح le fonctionnement ديال un moteur de temps بلي détails ou un moteur 4 temps بلي détails, c'est impossible. D'ailleurs غير le moteur 4 temps راه كاينين بزاف ديال لي ديتاي اللي مازال ما شرحتهمش. وان شاء الله les prochaines vidéos je vais expliquer غندير une vidéo
غير على لو موتور دو طون ونشرح فيه لو فونكسيونمون ديالو. دونك بالنسبه للناس اللي قالوا لي لي شيما ما كانوش باينين، دونك لا عاود رسمت عليهم بالماركور. دونك جو سي با واش سي كلير بور فو. المهم دونك هنا لو سيلندر، هذا لو بيستون، دونك هنا كتكون لا شامبر ا كومبوستيون، هذه لا بارتي سوبيريور هي لا كولاس، هذه لا بوجي. دونك هذا البيستون كتكون شاده عليه لا بيل، ولا بيل كتكون شاده في لو فيلبروغان. دونك لو فيلبروغان سي اون سورت داكس كيكون دايز هكذا كيكون سو فورم دو مانيفيل ان فيت، كيبقى كيدور. وملي كيدور ان فيت شنو هو لو بوت ديال لو موتور؟ هو انه هاد لو موفمون ديال لو بيستون كي ان موفمون لينير، بيسكو هاد لو بيستون كيطلع وكيهبط، دونك كيمشي هكذا. لو بوت هو نحولو هاد لو موفمون لينير لان موفمون روتاتيف، بيسكو هاد لو فيلبروغان هو كيدور. دونك فوالا قلنا هذا بالنسبه للموتور ا دو طون ما كيكونوش فيه لي سوباب. بالنسبه للموتور 4 طون كيكونوا دي سوباب، دونك سوباب d'admission ou soupape d'échappement. Pour le reste, le fonctionnement ديال le moteur 4 طون يمكن لكم تعاودوا تشوفوا لا فيديو اللي كنت درت، راه كنشرح فيها لي سيكل كيفاش كيكونوا. Donc باش pour mieux vous expliquer, donc pour mieux vous simplifier le fonctionnement, donc هذا هو الكلاس. donc الكلاس كيكون فوق لو بلوك موتور. ما بين الكلاس و لو بلوك موتور، هذا هو البلوك موتور، كيكون واحد لو جوان. هذاك لو جوان شنو هو لو رول ديالو؟ هو il permet de détacher هذاك la chambre à combustion. علاش؟ باسكو هذاك لو غاز اللي كيكون هنا في لا chambre à combustion باش ما حيت فاش كدار ليكسبلوزيون كيدفع، دونك باش ما يخرجش من هاد لا chambre à combustion كاين هذاك لو جوان. donc ensuite كاينين des cylindres. هنا je vais expliquer le fonctionnement ديال un moteur اللي فيه 4 cylindres. donc فاش كيكونوا les cylindres كيكونوا هنايا، donc on avait dit les pistons. les pistons ما كيكونوش bien sûr هكا في le même niveau، كيكونوا un moteur normalement كيكونوا جوج لتحت وجوج لفوق. donc هنا point mort PMH وهنا PMB. donc هنا point mort haut وهنا point mort bas. donc كيسكون هاد لي بيستون كيسكونوا فيهم دي بيال، وهادوك لي بيال كيكون شد عليهم لو فيلبروغان اللي كوم اون افي دي هو بحال اون مانيفيل كيكون شاد فيهم هنايا. و في الاكستريميتي ديال لو فيلبروغان كيكون واحد لو فولون هنايا. دونك لتحت كيكون لو كارتر هو il contient l'huile. pourquoi? parce que ça permet de هو اللي il lubrifie هاد les pièces. علاش؟ parce que les pièces elles sont en métal. donc هذاك le frottement كيقدر ça peut réchauffer donc le هادوك les pièces ou ça peut endommager هادوك les pièces. donc هذاك l'huile elle permet juste de préserver هادوك les pièces. donc voilà. وكيكونوا في البيستون كيكونوا des segments. donc des segments فوالا. وهنايا كتكون لاربراكام هي فاش ديك الساعه كتحل لي سوباب دادميسيون سوباب ديشابمون. دونك كيبدا هذا 1 2 3 4. دونك فوالا
ou bien sûr pour un même cylindre, donc qui connaît les quatre cycles. Voilà, j'espère que j'ai été assez claire. Si vous avez d'autres questions, n'hésitez pas. غيكونوا بزاف ديال لي ديتاي اللي نسيت ما نهضر عليهم في la vidéo. Mais laissez des commentaires, في les prochaines vidéos ان شاء الله نجاوب عليهم.